الله الرحمن الرحيم ولقد جعلنا في السماء بروجا تاگی سرا گرزولی دی منگا باسمان کی بروجن ستوری غٹ غٹ ستوری یا پڑاونا وزینا او خیست کرد منگ دی لرا للناظرین د پارد کتن کو وحافظنا حفاظت کو منگا د دی من کل شیطان الرجیم د هر یو شیطان رټلی شوینا الا من استرق السماء مگر آغا سوک چه غلائی اکڑا پا غلائی اکڑا لوریدل فاتبعون وربسیشی اولگی پد پسی شحاب مبین شغل اخکارا والارض عظمکا مددناها وڑولی دمونگ دی لرا والقینا فیا رواسیا او ایخی دی منگا پدی کی غرونا وانبتنا زرغنو منگا فیا پدی کی من کل شیئم موزون دار یوسیز پیدا مننا وجعلنا لکم او گرزولی منگا تاسولا فیا پدی کی معائشہ اسباب د ژوند تیرولو ومن لستم له برازقین نی تاسو دی زناور لرا رزق ورکون کی وَإِن مِّن شَيْءٍ او نشت دے دیس یوشنا الا عندنا مگر منگ سرا خزائنو خزانی داغی دی وما ننزلو او نورکو منگ دی لرا الا بقدر معلوم مگر پاندازه مقرر باندیم